तिलावत कुरान मजीद की सआदत हासिल कर रहे हैं फ़ख्रुल कुर्रा, नजमुल कुर्रा, शम्सुल कुर्रा, फ़ज़ीलतुल शेख उस्ताद मुहतरम कारी मोहम्मद अयूब अजीज़ी साहब। आप अहबाब के सामने तिलावत इरशाद फरमाए कारी मोहम्मद अयूब अजीज़ी साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. بسم الله الرحمن الرحيم. شاهدا ومبشرا ونذيرا. وداعيا إلى الله أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وبشر المؤمنين بأن لهم من الله
أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. صدق الله